أقول وعدتها بالحج في موسم الحج، واليوم عذر القنصلية يجيني، المعذرة يغلى من الناس وحنج المعذرة يا نور قلبي وعيني. وعدتها للحج في موسم الحج، واليوم عذر القنصلية يجيني، المعذرة يغلى من الناس وحنج المعذرة يا نور قلبي وعيني. العام والثاني وانا منك محرج، يمه فديتك الغلا سامحيني، لا واسطة عندي علشان نزلج ولا سجل المملكة يحتويني. لا واسطة عندي علشان نزلج ولا سجل المملكة يحتويني، واحنا وهم في صف واحد ومنهج خلوني اتحمل مواجع سنيني، لاجل الوطن دمي ودمعك تزلفج في طولها في عرضها تخبريني، واحنا الذي للحرب ناره توهج نقبل سبق لاجل الوطن واجل ديني. عد لاجل الوطن دمي ودمعك، لاجل الوطن دمي ودمعك تزلفج في طولها في عرضها تخبريني، واحنا الذي للحرب ناره توهج نقبل سبق لاجل الوطن واجل ديني. لكن باب الله ما هو مصنج، بدعيه واترجاه وارفع ايديني، يا غاليه ما ضاقت الا وتفرج، يا حجة البيت العتيق اعذريني. يا غاليه ما ضاقت الا وتفرج، يا حجة البيت يا غاليه ما ضاقت الا وتفرج، يا حجة البيت العتيق اعذريني. يا الله سهل العزيزين مخرج، وارضى علي وارضى على والديني، يا طير شل الخط من فج لفج، يا طير شل الخط من فج لفج، من مار بالتاريخ عسري وليني. يا الله انا راضي ولا يمكن احتج، وكل ما عانيه بينك وبيني للآن درب الحج قدامي عوج، حنين قلبي للمناسك حنيني كان الزمن والحظ ضدي مبرمج، لا سامحك يا وقت وش سيت فيني. سلامتكم.